اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طوعا وتمتعه فيها طويلا الہی انتصاران ولایت العصر دی حفاظت فرما آمین جو بیمار ہیں شفا عطا فرما جو مقروض ہیں قرض ادا فرما بانیان مجلس سامعین مجلس حاضرین مجلس دی توفیقات اضافہ فرما یوسف سیدہ بقیت اللہ ولی العصر امام زمان حجت القائم دے ظہور تاجیم آمین امام زمان دی زیارت دے قابل بنا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد بارہویں آقا دی آمد و سلامتی دی خاطر صلوات چونکہ ٹائم بھائی دائی پڑھنا ہونا آئی اللہ انہوں نے بابا مرحوم دے درجات بلند فرمائے مالک انہوں نے قدم قدم تھے حفاظت فرمائے مالک تو ہری بھی قدم قدم تے حفاظت فرماؤ اور تھوڑ جے مائک دواز اور بہت بڑی دعا ہے کہ اللہ چودہ دے صدقے سانو حجت دی زیارت دے قابل بناؤ آمین چونکہ آیت مطابق رسول دی زبان نے اللہ دا حکم بیان فرمایا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربٰ میں نہیں مانگتا مگر ان کی مودت عام زبان نہیں رسول دی جڑا نہ بول سکے خیر بول سکے تو تائید ہو بننی اے نہیں جو جڑا نہ بولے تائید کیڑے کیڑے زبان کرنی ہے اللہ اپنا تعارف خود نہیں کروائے پورا قرآن میرے بعد فاضل شخصیت موجود ہیں بس حاضری ضروری ہے چونکہ گھر رہے جی صحیح جی بالکل ذکر ہوندہ ہی مکمل ہے قرآن دی ایک آیت پڑھو تاں ہی مکمل ہوندی ہے پارا پڑھو تاں ہی بابا جی مکمل ہے حیدری کہاں جی مکمل ہی ہے کی بلا ایک آیت پڑھو تاں بھی مکمل ایک قرآن ہے ناتق دا ذکر تے قرآن ناتق دے بارے قرآن سامت کیا بیان اللہ اپنا تعارف خود نہیں کروایا قرآن شاہد سلسلہ قرآنی ویکھو حالانکہ سورہ توحید اللہ دا تذکر ہے قل ہو اللہ احد اے جڑا قل ہے نا اس تو معلوم ہوتا ہے کہ اللہ کہہ دی زبان نو حکم دیتا ہے کہ تم کہہ دو شاباش زبان کہہ دی آئی ختمی مرتبت
اللہ کیسا منصوبہ بنایا، اس دی حکمت ہے کہ اج اپنی زبان تو تعارف کروائے نا رسول دی زبان تو، کہ کہہ دو میں احد ہوں، کہہ دو، تھوڑا تھوڑا غور کرو، کہہ دو محمد، تم کہہ دو میں احد ہوں، میرا نہ کوئی بیٹا ہے نہ میں کسی چوہا، چونکہ اللہ رسول دی زبان دا مقام دسے، آج تو لاگو کردا لوگوں نو تیری زبان دی صداقت دا معیار دا پتہ لگ ونجے، جو کل غدیر تہ کرنا علی دی ولایت دا انکار اقرار، پھر بندے انکار نہ کرن بلکہ پتہ ہووے اے عام زبان نہیں، اے او زبان ہے جڑی اللہ دا بھی تعارف کریں دی، اے او زبان ہے جڑی علی دا بھی تعارف کرا رہی، مل کے حیدری، حیدری، توجہ، لوگ پیمانہ بدل دین دین، درجات بلندون، شہید علامہ عرفان حیدر آبدی اوپر میں نے جڑا نظر نہیں آندا بندے منے نے، ظرف وچ نہیں آندا منے نے، چلو جڑے نو بولے چہرے تے تھوڑی مسکراہٹ تو لے آؤ نا، معززین تشریف فرماؤ، نہیں منے نے مندن نا، اللہ ہے نظر نہیں آیا سماعت وچ نہیں آندا منے نے، انہوں نے فرمایا جو نظر نہ آوے نبی دی آکھڑ تے منے نے، تے جیڑا نبی لکھاں چ وکھاوے پیمانہ کیوں بدل دینا، من کنت مولا فہذا علی مولا، مہربانی سلام ہے سلام ہے جیڑے بول پئے ہو جنہ قدر کی، بس آخری بات جتنا وعدہ بھائی نال کیتا، نبی یہ نہیں آکھے جنہاں دا میں مولا ہاں، جن کا میں مولا تھا اسی اس کا علی مولا ہے، کیا بات جی، بسم اللہ، بسم اللہ، نعرہ حیدری، بیان ختم ہو گیا، جے علی بادشاہ دی اللہ اتنی عزت عطا کی تھی، رتبہ عطا کیتا اسے دی دھیئے، پیتری شار عبور کر کے چھتری میں چوکی دھریے، میں ممنون ہوں اپنے ویر دا، انہیں بڑا پیار کیتا ہے، سادات تو کہہ رہے ہیں سادات مجبوری ہونی ہیں، کدی یہ منگ سکتے ہیں کدی ایسا، یہ سلسلہ جو ایسا ہے، ہاں تے میرے چاچے دے پتر ہیں رومن والے سادات مومنی، ایک دعا منگنا مالک بی بی دے دکھاں دا واسطہ ہی، آمین تواری واسطے دعا پیو، انہاں لوگاں دے مقدر وچ او نگری او مقام مالک وکھا جتھو بابا جتھو دادی تواری بازار چو اوکھے ٹر دی گئی ہے، بابا محمد علی شاہ جی بازار پڑھ گننا سوکھ ہے، سن گننا ہی سوکھ ہے، انہاں واسطے بڑا اوکھا ہی جائیں ایک رسی اچ ڈھیر سارے پردہ دار گزرے، بسم اللہ کراں تھوڑیاں زندگیاں ون، بس بسم اللہ کراں، لالا جی وین دے قریب آ گئے، تھکے نہیں نیاز حسین عبادت بیٹھے کر دیو سارے
اتھے جتنے ہی موجود ہیں بارگاہ اچ حرم بادشاہ اچ وہ ذکر سننا ہے. سانات وغیرہ سانات بازار دے وچ بڑا شور گول آئی ہر کہیں نے منہ چو آئی باغی پہ آنے بسم اللہ کرا تھوڑی زندگی ناراض ہو گئے. حالانکہ امام حسین باغی نن چونکہ جڑی ولایت دی چاچا جی گل پہ کرنے نہیں انہاں دی ولایت ہے باغی آ یزید جس ویلے بازار چ بی بی آئے نا تے کیسا موڑ آیا ہر کنڈڑے ویلے سڈیا اس ویلے بی بی اختیارات دسے ویر دسان آئی نے دیتے بی بی آدھی حسین ویر قرآن پڑھنا میں بازار عبور کرنا بسم اللہ قرآن پاری زندگی عمر منت کر دیں جڑے میرے ویر بزرگ ہاتھ بدی بیٹھے ہو تھوڑی دیر واسطے کھول رہے ہو میری واسطے سارے محترم ہو. کوئی بزرگ ہے تب بھی محترم, کو بچہ ہے تب بھی محترم, کو جوان ہے وہ بھی محترم ہے. دیکھ رہے رومن والے مومنوں بازار ایسا موڑ آیا جوانوں جتھے یکدم خاموشی چھا اس خاموشی دا اثر ہویا گھر بیٹھی ہوئی ملکہ تے کنید رہی آئی مالکہ دی اے دے کنا تے یکدم سناٹا چھا گیا. نوکرنو آدھی پتہ کر پتہ نہیں لوگوں زمین نکل گئی ہے یہ یکدم خاموشی کیوں ہو گئی ہے. نوکرانی اتبا ٹری بازار دا ماحول ڈٹھا اتنی دیر نائی لگنی چاہی دی جتنی لگ گئی تے جدہ واپس آئیے اون ویلے ہندا عجیب کیفیت ڈٹھیے سر تے چادر نہیں پیرن چ نال لین نہیں وال کھلے ہیں تڑپی آدھی ہے قہر آئے چوبے آدھی ہے میں ملکہ بدلا گلنی آدھی ہے قید کول گل سے او بازار چکے رات ودا رو دے سیدات والی نسل احترام کرے بسم اللہ کرام اے سارے گھر دیا مجالے سن قرآن دی قسم ہے پورے ملک جا دے کچھی سارا گھر ہے نہ توارے نال کدی نیاز دیا ڈیمانڈا کیتی ہیں نہ توارے نال نخرا کیتا ہے. رومن والے مومنوں ہندا پریشان ہو گئی ہے کون تیرات ادھی سنائی باغی نہیں کوئی نمازی دھڑ نال کوئی نہیں دلی بہن سر نے دیتے دیے میں پڑھ قرآن میں کدی بازا رہی اے تو نمی آ رہے بسم اللہ کرم سید تورے گھر دی کہانی بسم اللہ کرم جوانی مانو تریا زندگیوں بسم اللہ کرم میں کدی بازار آئی میرا قرآن پڑھ دے ملکہ رب دا رواج بادشاہ کڑیاں نہیں پہنے جے سچ پوچھے میں بڑھڑا قیدی دے کھائیاں جڑا بادشاہ لگ دے عجیب حالت پیو نال پتر قیدے ادھی رت بدر ہوں دے معاف کرے سے میں ویکھیاں کاری دا قرآن سندی رہی ہاں چونکہ قرآن پڑھنا سنت ہے سننا واجب ہے آخری میں غیرت مندوں ہندا دی اچھا قرآن سننا اچھی گل ہے
ਅਜੇ ਕਮਾਲ ਕੁਰਾਨ ਕਾਰੀ ਪੜ੍ਹੇ, ਅਜੇ ਕਦੇ ਮੇਰੇ ਨਾਲ ਮਦੀਨੇ ਵੰਨੇ ਮੇਰੇ ਪੀਰ ਸੋਹਣਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਨਾ ਦੇ ਹਿੰਦਾ ਤੇਰੇ ਪੀਰ ਨਰਮ ਜਾਈ ਤੇ ਪੜ੍ਹਦੇ ਉਸੇ ਜਦਾ ਮੈਂ ਸੁਣਾ ਬਿਸਮਿਲਾ ਚਾਚਾ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ, ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਸੈਯਦ ਮਿਹਰਬਾਨੀ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਵੇ ਮਜਲਿਸ ਦਾ ਜ਼ਿਕਰ ਦਾ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਮੋਹਤਾਜ ਨਾ ਬਣਾਏ, ਬਸ ਵੈਣ ਆਖਰੀ ਕਰਨ ਲੱਗਾ ਪੂਰੇ ਵਜੂਦ ਚ ਬੇਚੈਨੀ ਉੱਠੀ ਖਣੀ ਤਖਤ ਨਹੀਂ ਪਲੰਗ ਨਹੀਂ ਚਾਰ ਪਾਈ ਕਲੀਨਾ ਭੁੱਲ ਗਈਆਂ ਜਲਦੀ ਨਾਲ ਦਰਵਾਜ਼ੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਟੁਰੀਏ ਨੌਕਰਾਂ ਦੀਆਂ ਠਹਿਰ ਤਾਂ ਸਾਈ ਘਰ ਦੇ ਨੌਕਰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਬੇਚੈਨੀ ਡਿੱਠੀ ਉਬਾਲੇ ਕਦਮ ਚਾ ਕੇ ਯਜ਼ੀਦ ਕੋਲੋਂ ਆਦਾ ਯਜ਼ੀਦ ਡਿੱਠੇ ਨੌਕਰ ਨੂੰ ਘਰ ਦੇ ਨੂੰ ਆਉਂਦਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ ਦਾ ਖੈਰ ਤਿਆ ਤੇਰੀ ਬੀਵੀ ਪਈਆ ਦੀ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਕੈਦੀ ਦੇਖਣੇ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਹੱਕ ਅਦਾ ਕਰ ਦਿੱਤਾ ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਚ ਪਈਆ ਦੀ ਅਦੇ ਕਨਾ ਤਲਾ ਦਿਓ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਗੈਰਤਮੰਦੋ ਕਲੀ ਨਾ ਲੱਗ ਗਈਆਂ ਸ਼ਹਿਦਾ ਖਾਨ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਨਾਜ਼ਮ ਮਿੰਬਰ ਹੈ ਇਹਦੇ ਦਾਦੇ ਦਾ ਕਲਾਮ ਲਿਖੋ ਹੋਇਆ ਮਾਲਿਕ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕਲਾਮ ਹੈ ਗੈਰਤਮੰਦੋ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਨਾਤਾਂ ਲੱਗ ਗਈਆਂ ਅਦੇ ਇਵੇਂ ਨਾ ਫਾਖਰਾ ਲਿਬਾਸ ਪਾਏ ਸੋਨੇ ਦੇ ਦੇਵਰ ਇਹਦਾ ਮੁਕੰਮਲ ਸ਼ਾਨ ਅੰਦਾਜ਼ੇ ਟੁਰੇ ਕਨੀ ਦਾ ਨਾਲੋਂ ਮੈਂ ਕੈਦੀ ਕੈਨ ਖਾਨੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਵਿਜੇ ਨਾ ਨੌਕਰ ਨੂੰ ਆਦਾ ਜਲਦੀ ਕਰੋ ਕਨਾ ਦਲਾ ਦਿਓ ਉਹ ਬਰਮੈਂਦੀਆਂ ਨੈਨ ਬਾਨੀ ਦੇ ਗੀਤੇ ਲੱਗੀਆਂ ਕਨਾ ਦਾ ਹਰੀਰ ਦੀਆਂ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਈਆਂ ਭੇੜੀ ਸ਼ਬੀਰ ਦੀ ਚਾਚਾ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਹਾਂ ਕਿੰਨੇ ਬਣਦਾ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਜੀ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਖਤਮ ਹਿੰਦਾ ਟੁਰੀ ਗੈਰਤਮੰਦੋ ਮੈਂ ਕੋਈ ਰੋਵੇ ਨਾ ਰੋਵੇ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਾਕਰ ਨੂੰ ਖੁਦ ਵੀ ਲਾਈਕ ਕਰਦਾ ਗੈਰਤਮੰਦੋ ਮੈਂ ਜਿਤਨਾ ਦੇਰ ਪੜ੍ਹਦਾ ਖੜਾ ਹੋਣਾ ਮੈਂ ਆਪਣੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਸੁਣਦਾ ਖੜਾ ਹੋਣਾ ਉਹਨਾਂ ਦੇ ਤੇ ਗੌਰ ਕੀਤੀ ਖੜਾ ਹੋਣਾ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਵਣ ਵਾਲੇ ਲੋਕੋਂ ਹਿੰਦਾ ਟੁਰ ਪਈ ਰਾਤ ਰੋਵਣ ਵਾਲੇ ਦੇ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰੀ ਇਹਨੇ ਕਦਮ ਰੁਕੇ ਕਨੀਦਾ ਰੁਕ ਗਈਆਂ ਇਹ ਰੁਕੀਆਂ ਦੀ ਕਹਿੰਦੀ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਸੈਯਦਾ ਦਾ ਹਿੰਦਾ ਮੇਰੇ ਸਲਾਮ ਹੋਵੀ ਤੜਪ ਗਈ ਆਦੀ ਮੈਂ ਨਾ ਜੋ ਜਾਣਦਾ ਤੂੰ ਆਖੇ ਵੇ ਸੈਯਦਾ ਦਾ ਹੁਣ ਤੂੰ ਨਹੀਂ ਮੈਂ ਪਹਿਲੇ ਦਾ ਜਾਣਦਾ ਕਦਾਂ ਤੂੰ ਸੈਯਦਾ ਦੇ ਜਦਾਂ ਤੂੰ ਮੇਰੇ ਘਰ ਬਰਤਨ ਧੋਂਦੀ ਰਹੀ ਹੈ ਤੜਪ ਗਈ ਹੈ ਤੇ ਰੋ ਗਿਆ ਦੀ ਤੂੰ ਕਿਤੂ ਦਾ ਵਸਦਾ ਕੈਦੀ ਤੇ ਕੀਆ ਵਕਾਤ ਜਿਵਾਈ ਯਾਦ ਕਿਆ ਮੈਂ ਜੋ ਤੈਦੀ ਦਾਈ ਰਹੀਆਂ ਗਿਆ ਤੈਦਾ ਨਾਮ ਸਜਾ ਆਦੀਏ ਕੈਦੀ ਮੰਗ ਕੇ ਦੇਵਾਂ ਸੈਯਦਾ ਦਾ ਹਿੰਦਾ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਇੱਕ ਦਫ਼ਾ ਸਲਾਮ ਵਾਲਾ ਕੈਦੀ ਸਲਾਮ ਵਾਸਤੇ ਸਿੱਖਦਾ ਵਾਂਦਾ ਹੈ ਸੈਯਦਾ ਦਾ ਹਿੰਦਾ ਤੇਰੇ ਸਲਾਮਾਂ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਕਾਨਾ ਸਲਾਮ ਕਰੇਂਦੀ ਵੱਧ ਕਿਉਂ ਆਦਾ ਸਲਾਮ ਵਾਲਾ ਸੈਯਦਾ ਦਾ ਜਿਹੜੀ ਤੇਰੇ ਹੱਥ ਮੁਦਰੀ ਹੈ ਉਹ ਮੇਰੇ ਪਿਓ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਹੈ ਅੱਜ ਇਹ ਲਹਾ ਦੇਵਾਂ
ਮੈਂ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਸਹੀ ਖੈਰ ਜਾਓ ਜਿੱਥੇ ਜਾਓ ਖੈਰ।